جڏهن خاتم محمد آ، ته پو ٻيو ڇو نبي گهرجي؟ جڏهن خاتم محمد آ، ته پو ٻيو ڇو نبي گهرجي؟ نبوت آخري آئي، نبوت ٻي نٿي گهرجي. جڏهن خاتم محمد آ، ته پو ٻيو ڇو نبي گهرجي؟ اسان جو مصطفيٰ عربي امي آخر نبي آهي. اسان جو مصطفيٰ عربي امي آخر نبي آهي. اسان جو مصطفيٰ عربي امي آخر نبي آهي. اسان کي ڪو نه ٿو دجال ڪو ئي مدعي گهرجي. اسان کي ڪو نه ٿو دجال ڪو ئي مدعي گهرجي. نبوت آخري آئي، نبوت ٻي نه ٿي گهرجي. جڏهن خاتم محمد آ، ته پو ٻيو ڇو نبي گهرجي؟ جڏهن خاتم محمد آ، ته پو ٻيو ڇو نبي گهرجي؟ نبوت پاڪ برسل آ، مگر ان جي حفاظت لئه. نبوت پاڪ برسل آ، مگر ان جي حفاظت لئه. نبوت پاڪ برسل آ، مگر ان جي حفاظت لئه. خلافت کي ابوبڪر ۽ عمر عثمان علي گهرجي. خلافت کي ابوبڪر ۽ عمر عثمان علي گهرجي. نبوت آخري آئي، نبوت ٻي نه ٿي گهرجي. جڏهن خاتم محمد آ، ته پو ٻيو ڇو نبي گهرجي؟ سڃاڻپ لئه ابو دائود نسائي ابن ماجه سان. سڃاڻپ لئه ابو دائود نسائي ابن ماجه سان. سڃاڻپ لئه ابو دائود نسائي ابن ماجه سان. بخاري ۽ صحيح مسلم ۽ جامع ترمذي گهرجي. بخاري ۽ صحيح مسلم ۽ جامع ترمذي گهرجي. نبوت آخري آئي، نبوت ٻي نه ٿي گهرجي. جڏهن خاتم محمد آ، ته پو ٻيو ڇو نبي گهرجي؟ جڏهن خاتم محمد آ، ته پو ٻيو ڇو نبي گهرجي؟ محمد تڪ رسائيء لئه اسان کي رهبريء خاطر. محمد تڪ رسائيء لئه اسان کي رهبريء خاطر. محمد تڪ رسائيء لئه اسان کي رهبريء خاطر. امام اعظم امام احمد ۽ مالڪ شافعي گهرجي. امام اعظم امام احمد ۽ مالڪ شافعي گهرجي. نبوت آخري آئي، نبوت ٻي نه ٿي گهرجي. جڏهن خاتم محمد آ، ته پو ٻيو ڇو نبي گهرجي؟ جڏهن خاتم محمد آ، ته پو ٻيو ڇو نبي گهرجي؟ مقلد ٿي طريقن چئن مان هڪڙو طريقو بس. مقلد ٿي طريقن چئن مان هڪڙو طريقو بس. مقلد ٿي طريقن چئن مان هڪڙو طريقو. بس. ٿو حنفي شافعي يا مالڪي يا حنبلي گهرجي. ٿو حنفي شافعي يا مالڪي يا حنبلي گهرجي. نبوت آخري آئي، نبوت ٻي نه ٿي گهرجي. جڏهن خاتم محمد آ، ته پو ٻيو ڇو نبي گهرجي. جڏهن خاتم محمد آ، ته پو ٻيو ڇو نبي گهرجي. تصوف ۾ صفائي قلب جي لئه ذڪر وارن کي. تصوف ۾ صفائي قلب جي لئه ذڪر وارن کي. تصوف ۾ صفائي قلب جي لئه ذڪر وارن کي. سهرورديء سهرورديء چشتي نقشبندي قادري گهرجي. سهرورديء چشتي نقشبندي قادري گهرجي. نبوت آخري آئي، نبوت ٻي نه ٿي گهرجي. جڏهن خاتم محمد آ، ته پو ٻيو ڇو نبي گهرجي. جڏهن خاتم محمد آ، ته پو ٻيو ڇو نبي گهرجي. سکڻ توحيد سنت واسطي پيري مريديء ۾. سکڻ توحيد سنت واسطي پيري مريديء ۾. سکڻ توحيد سنت واسطي پيري مريديء ۾. اسان کي پير جيلانيء جي پيري مرشدي گهرجي. اسان کي پير جيلانيء جي پيري مرشدي گهرجي. نبوت آخري آئي، نبوت ٻي نه ٿي گهرجي. جڏهن خاتم محمد آ، ته پو ٻيو ڇو نبي گهرجي. جڏهن خاتم محمد آ، ته پو ٻيو ڇو نبي گهرجي. جڏهن به حق جڏهن به حق سان باطل ٽڪر کائي مقابل ٿي. جڏهن به حق سان باطل ٽڪر کائي مقابل ٿي. جڏهن به حق سان باطل ٽڪر کائي مقابل ٿي. اسان کي اتي مجاهد مرد مومن ديوبندي گهرجي. اسان کي اتي مجاهد مرد مومن ديوبندي گهرجي. نبوت آخري آئي، نبوت ٻي نه ٿي گهرجي. جڏهن خاتم محمد آ، ته پو ٻيو ڇو نبي گهرجي. جڏهن خاتم محمد آ، ته پو ٻيو ڇو نبي گهرجي. اگر اسلام جي هوڪي سندي ڪاٿي ضرورت پئي. اگر اسلام جي هوڪي سندي ڪاٿي ضرورت پئي. اگر اسلام جي هوڪي سندي ڪاٿي ضرورت پئي. ته ات منصور لنگهو دين جو عبدالغني گهرجي. ته ات منصور لنگهو دين جو عبدالغني گهرجي. نبوت آخري آئي، نبوت ٻي نه ٿي گهرجي. جڏهن خاتم محمد آ، ته پو ٻيو ڇو نبي گهرجي. جڏهن خاتم محمد آ، ته پو ٻيو ڇو نبي گهرجي. نبوت آخري آئي، نبوت ٻي نه ٿي گهرجي. جڏهن خاتم محمد آ، ته پو ٻيو ڇو نبي گهرجي.